السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وما ارسلنا من قبلك من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ وقالوا اتخذ الرحمن ولدا سبحانه بل عباد مكرمون لا يسبقونه بالقول وهم بأمره يعملون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ ما شما دی گوستگیں آیت ءِ تہا کہ یک دو نقطہ ءِ تہا عرض بوت تو پدا ہمے درس ءِ تہا آیت ءَ دوارہ سعادت حاصل کو۔ اللہ فرمان کہ وما ارسلنا من رسول من قبلك، وما ارسلنا من قبلك من رسول، او پیغمبر، اے رسولانی دراجیں تاریخ ءِ تہا، ایشانی اے دراجیں فہرست ءِ تہا ہچ رسولے اے پیمیں نیست کہ آئی سرا وحی نازل مبی، اے خبرے کہ من اللہ ہم، بغیر من دگہ معبودی نیست، لا الہ الا انا، کہ بید من اللہ دگہ معبودی نیست۔ ہچ رسولے اے پیمیں نیاتکا کہ اے پیغام آئی سرا ایر آرگ مبیت۔ بزاں ہرچ رسولے کہ اللہ ءِ طرفا قاصد بوتا و اہتا، اے کلہ و پیغامے گون بوتا کہ لا الہ الا اللہ۔ اللہ رب العزت ءَ را ہمے گوشتا کہ او منی رسول، بندیانا منیانا بگوش، لا الہ الا انا، بید من اللہ دگہ معبود نیست۔ دیوک، پچ گروک، موت دیوک، زندگی دیوک، فتح دیوک، شکست دیوک، دگہ نی، ایوکا من و فقط من۔ و شب پیسری آیتا ما شما دی فرمان کو، اگر لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا۔ بغیر خدا دگہ معبودی بوتیں، اے قرنانی قرن، ہزارانی قرن گوستگا و فسادی انچکیں کائنات ءِ نظام ءِ تہا نہ اتکا، ہنو کہ اتکا انسان ءِ عمل ءَ۔ سائنس ءَ پدر کرتا، واجہ شمئے دوتاں، شمئے دنزاں، شمئے تواراں، شمئے بے احتیاطیاں، شمئے اللہ ءِ نظام ءِ تہا دست مانجنیاں کائنات تباہ کرتا۔ شما درختانا گڈتا، اے نتیجہ اتکا۔ شما دوت باز کرتا، اے نتیجہ اتکا۔ شما فلان کار کرتا، اے نتیجہ اتکا۔ اے شمئے دست۔ ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس۔ انسانانی وتی جند ءِ دست ءِ کرتگینانی ذریعہ ءَ فساد اتکا و تباہی اتکا دنیا ءِ تہا، باقی کائنات ءِ یک نظامے آئی تہا کمی بیشی نہ اتکا۔ تو اللہ فرمان کن کہ ہرچ رسول و پیغمبرے کہ چہ تو پیسر اتکا و محمد صلی اللہ علیہ وسلم، آرا ہمے پیغام گون بوتا کہ لا الہ الا انا، بغیر من اللہ دگہ معبودے نیست۔ فاعبدون، من اللہ ءِ بندگی ءَ بکنیت۔ من اللہ ءِ بندگی ءَ بکنیت، معنی ایشیں کہ فقط منی خبر ءَ و منی حکم ءَ بزورت۔ و اے کافر چے گوشنت؟ قالوا اتخذ الله ولدا، مشرکین مکہ و اے دگہ بازینے اللہ چک و اولاد ہے، یہوداں گو، نصرانیاں گو، مکہ مشرکیناں۔ فرمانے کا سبحانہ، بے عیب اللہ، بل عباد مکرمون، ہمے کسان کہ شما گوشیت اللہ ءِ اولاداں، اللہ ءِ بندہ انت، قابل احترامیں، عاجزیں، اللہ ءِ دربار ءَ عاجزاں، و ہما عاجزی کہ ہست آئی برکت اللہ ءَ عزت و شرف داتا۔ لا يسبقونه بالقول، ہچ چیزے اللہ ءِ حکم ءَ پیش نہ کپنت۔ ہرچ کارے تہا کہ کنگی انت، اللہ ءِ حکم ءَ چارنت و پاد ءَ ایر کننت۔ چہ اللہ ءِ حکم ءَ ہچ چیزے تہا دیما نہ گوزنت۔ وهم بأمره يعملون، و اے تمام تمام اللہ ءِ امر و حکمانی فرمانبر و پائبند انت۔ لا يسبقونه بالقول، یعنی تا چیزے کہ اللہ نہ پرماتگاں، نہ کناں۔ و چیزے کہ اللہ پرماتگاں، یلے نہ کناں۔ لا يسبقونه بالقول وهم بأمره يعملون۔ اللہ ءِ امر ءَ گڑا کم و گیش نہ کن۔ ہر حکمے کہ چہ اللہ ءِ طرف ءَ آہت، ہمائی سرا اوشتاتاں، اوشتگی، روگی، روگی، برترگی، برت، حکم چیے؟ ہما مطابق بے کم و گیش۔ وتی زندگی ءِ مستریں شرف ہمے زانت کہ اللہ ءِ پرماتگیں حکمانی سرا عمل بکنت۔ شما گوشے ہمیشہ خدای اولاد۔ اللہ فرمان کہ اے منی بندہ ہے۔ چقدر فرق ہیں شمئے اے بیہودہ قول و اللہ ءِ اے مبارکیں دانک و فرمانانی تہا کہ اگر منتے دنیا و آخرت ءِ سرفرازی و سربلندی پر شما تیار بی۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.